Je m'excuse pour la vidéo اللي سكوبات. دونك هنايا قلنا هاد الانتجرال n'importe quel انتجرال نضربوه في ان نومبر ما تغيرش لا ناتور تاعو. واش نديرو؟ نخرجو ان دومي تولي خرجو موان ان دومي تولينا موان ان دومي الانتجرال تاع 1 sur x ln x au carré. هذا واش يفكرنا في الانتجرال دو بيرترون. الانتجرال دو بيرترون اللي هو يكون من الشكل 1 sur x puissance alpha n x puissance bêta. هنا عندنا الفا راهي إيكالا 1 وبيتا إيكالا 2. قلنا لازم في بيرترون وفي الفوازيناج دو لانفيني باش يكون كونفيرج يكون يكون يا الفا سوبيريور ا 1 ولا حنا ما عندناش الفا سوبيريور ا 1. نشوفوا الكونديسيون دوزيام ولا الفا إيكالا 1 et بيتا est supérieur strictement à 1 اللي هي راهي هنا 2. دونك هنا تحققت لي كونديسيون تاع لا كونفيرجونس في بيرترون. واش نقولوا نكتبوا كاع هاد اسمو هادي اللي طاهنا الانتجرال اللي طاهنا نكتبوا الانتجرال من 3 بلس لانفيني تاع الغاسين ان كوسينوس كاري est un intégral impropre en plus l'infini. نقولوا est égal نقولوا راهو يتساوى نعاودو نكتبوها له يتساوى مع moins 1 demi 1 sur x ln x carré 3 plus l'infini qui est un intégral اللي هو un intégral de Bertrand. معناتها يتساوى مع l'intégral de Bertrand qui est un intégral de Bertrand qui converge. Rololo d'après le critère d'équivalence racine l'intégrale 3 plus l'infini تاع racine x carré plus x ln cosinus 1 sur x sinus carré 1 sur ln x converge. parce que l'intégrale d'équivalence واش يقول كي يكون الاول هذا اللي يتساوى converge معناتها كلش راهو الاول converge. هذا واش شفنا في لو كريتير ديكيفالونس. جيسبر كو فهمتوه. عندنا دوكا لو كريتير دو لا كومباريزون. Le critère de la comparaison, on compare deux fonctions. Donc, on a une fonction, et on a une fonction autre, on compare avec l'autre. Par exemple, le critère de la comparaison, on a deux fonctions. Par exemple, on peut f et g, f de x et g de x. F de x est inférieur ou égal à g de x. إذا كانت صغيرة اللي هي f de x diverge automatiquement الكبيرة diverge. وإذا كانت الكبيرة converge الصغيرة راح تكون converge. بصح إذا كانت الكبيرة اللي راهي كبيرة تكون diverge. ما نقدروش نشوفوا الصغيره شحال وشنو هي. ما عندنا دونك لو كريتير د لا كومباريزون واش يقول لنا اذا كانت صغيره ديفيرج الكبيره ديفيرج الا كانت الكبيره كونفيرج الصغيره كونفيرج. وإلا كانت الكبيره كونفيرج الكبيره ما نقدروش نقولوا عليها اسكو كونفيرج ولا ديفيرج. هذا واش عندنا هذه هي محقق.
نشوفوا un exemple في le critère de la comparaison. عندنا هاد l'intégrale. قالنا étudier la nature de l'intégrale de x po moins x divisé par x puissance 3 de 2 plus l'infini dx. واش نقولوا c'est un intégral غير نشوفوا l'intégrale نروحوا نكتبوا c'est un intégral impropre en plus l'infini. عندنا bien sûr la fonction هذه راهي positive من 2 le plus l'infini. parce que حنا نعرفوا بلي l'exponentielle عاد تاع الجهه هكا الاخر تاعها لو غراف تاعها يجي هكا. دونك الY راهو toujours positif وال 2 plus l'infini هذا toujours positif. حنا واش نديرو نقولوا نكومباري واش نديرو نجبدو داله عندنا هاد الداله نجبدو داله واحده اخرى باش نقولوا اسكو راهي كونفيرج ولا ديفيرج نكومباريوها مع بعضها بعض. x po moins x divisé par x puissance 3 راهي inférieur ou égal à 1 sur x puissance 3 parce que les x راهم من bon كي نقولوا moins x donc راهي من moins 2 le plus l'infini من moins 2 donc راهي منا من moins 2 le plus l'infini les x منا حيكونوا اوتوماتيكمون صغار على الواحد باسكو حنا عندنا في الزيرو y égale à 1 donc في هذاك المجال من 2 le plus l'infini حيولي عندنا x po moins 2 x po moins 3 x po moins 4 حتى تولي x po moins l'infini حيكون توجور هنايا هابط وصغير على الواحد. داكوغ دونك هذه راهي صغيرة على الواحد على x puissance 3 وهذا نقولوا هذا الانتجرال من 2 le plus l'infini تاع 1 sur x puissance 3 c'est un intégral de Riemann qui converge parce que le 3 alpha راهي supérieur à 1. واش نقولوا هذا c'est un intégral de Riemann qui converge d'après le critère d'équivalence de la comparaison plutôt parce qu'on a comparé. Donc حنا عندنا الكبير راهو كونفيرج هذا الكبير كونفيرج واش قلنا كي يكون الكبير كونفيرج اوتوماتيكمون الصغير راح يكون كونفيرج. دونك هذا الكبير كونفيرج اوتوماتيكمون هذا راح يكون كونفيرج. Donc قلنا c'est un intégral de Riemann qui converge d'après le critère de la comparaison
l'intégrale de 2 plus l'infini تاع expo moins x sur x puissance 3 dx converge. شوفوا un autre exemple على la comparaison, le critère de la comparaison. Par exemple, on a étudié la nature de l'intégrale de sinus x sur x carré, mais le 1 le plus l'infini. Nextboulot bien sûr, c'est un intégral. C'est un intégral impropre en plus l'infini. Maintenant, نكتبوا la fonction. اللي هي sinus x sur x carré. هذه la fonction نعرفوا بلي السينوس هو محصور ما بين الواحد والناقص واحد. دونك القيمة المطلقة تاع هاد الدالة يعني أكبر حد يكون واحد يكون ناقص واحد. دونك مادام درنا القيمة المطلقة نديرو القيمة المطلقة تاع هاد الدالة نعرفوها باللي راهي صغيرة ولا تساوي 1 sur x carré. علاش درنا هادي؟ كي يكون عندنا سينوس اون جينيرال كي يعطينا سينوس نحصروها ما بين على الواحد نديروها انفيريور à 1 باسكو سينوس يا تكون كبيرة على الواحد يا تكون صغيرة على الواحد. مي نديرو القيمة المطلقة راهي inférieur ou égal à 1 sur x carré. Donc عندنا هذا الانتجرال رانا نشوفو فيه دو ريمون وراهو au voisinage de l'infini 2 راهي supérieur à 1 donc راهو converge. واش نقولو l'intégrale de 1 sur x carré 1 plus l'infini est un intégral de Riemann qui converge. راهو عندنا الكبير converge. حنا كي يكون عندنا الكبير converge الصغير يكون converge. دونك هذا اوتوماتيكمون حيكون converge. D'après le critère d'équivalence sinus x sur x carré l'intégrale de 3 1 plus l'infini converge. هذا واش كاين في la convergence et la divergence. شوفوا واحد النقاط اللي هما مهمين بزاف. حنا باش نعرفوا مع الاول كاع في الديبي باش نعرفوا اسكو هذا الانتجرال كونفيرج ولا ديفيرج واش نديرو نشوفوا la limite de f de x إذا كانت تساوي صفر voisinage de l'infini. هذه كي يكون عندنا l'intégral voisinage de l'infini نشوفوا l'intégral نشوفوا la limite تاع f de x quand x يروح ل plus l'infini. إذا كان تساوي زيرو معناتها احتمال هذا f de x soit تكون converge soit تكون diverge. وإذا كان لا يساوي الصفر directement نقولوا diverge. هذه باش ما نبقاوش نحسبوه من الاول directement نشوفوا la limite de f de x. إذا كانت تساوي هذه فما ننساوش بلي هذا يكون intégral voisinage de l'infini.
لا ليميت إذا كانت تساوي زيرو معناتها سوا كونفيرج سوا ديفيرج. ما نعرفوش نروحو نديرو لو كريتير سوا لو كريتير ديكيفالونس ولا كريتير دو لا كومباريزون، ولا ما كانش تساوي زيرو ديريكتومون نديروها بلي راهي ديفيرج. كيما قلنا هنايا لا ليميت اذا كانت تساوي زيرو معناتها سوا كونفيرجونت سوا ديفيرجونت، الا كان لا ليميت نيغال با ا زيرو معناتها directement نديروها بلي ديفيرجونت. دونك لا كونديسيون نيسيسير د لا كونفيرجونس اي كي نصبها ايغال ا زيرو نقولو دابخي لا كونديسيون نيسيسير د لا كونفيرجونس واللي هي بيان سور لا ليميت تساوي زيرو. الانتغرال بون كي نسيبوها لا ليميت ايغال ا زيرو نقولو دابخي لا كونديسيون نيسيسير د لا كونفيرجونس الانتغرال اي كونفيرج. عندنا تاني كي يكون عندنا انتغرال دو من ا ل ب دو اف بلس جي. اذا كان الانتغرال من ا ل ب تاع اف والانتغرال دو جي كونفيرج، دونك هذا كونفيرج وهذا كونفيرج، الانتغرال دو اف بلس جي كونفيرج. واذا كان اف الانتغرال دو اف ديفيرج، واحد ديفيرج وواحد كونفيرج، l'intégral de f plus g diverge parce que لازم يكون toujours converge. لكن واحد فيهم diverge يكون diverge، وإذا كانوا les deux diverge ما نقدروش نقولوا on peut rien dire sur la nature. donc عندنا le théorème d'Abel. l'intégrale de g de x fois f de x. وش يقول bon عندنا l'intégrale de g de x fois f de x. إذا كان عندنا f positif et décroissante et la limite de f de x quand x يروح لل b égale à 0 كيما هنا أهي من a لل b. إذا كان عندنا G ولا الF par exemple le positif est décroissante ou la limite à f de x égale à 0 qui تروح ل x ل b, et aussi G de x continue, donc l'intégrale de G de x fois f de x converge. Donc la condition de la convergence Abel يقول باش يكون f g de x fois f de x converge لازم تكون وحدة positive et décroissante و la limite كي تروح لل b égale à 0 و الزيرو جا تكون continue. نشوفو un exemple اللي هو un sur x sinus x. Par exemple, théorème d'Abel, on a l'intégrale de 1 plus l'infini de sinus x sur x dx. هنا راهم deux fonctions. La fonction الأولى اللي هي 1 sur x, la deuxième fonction اللي هي sinus x. حنا عندنا une fonction الأولى راهي décroissante من 1 plus l'infini، كل ما نزيدو هذه 1 sur x راهي décroissante تنقص مش ناقصة باسكو 1 sur 2 صغيرة على 1 sur 3 صغيرة بون كبيرة على 1 sur 3. المهم هذه 1 sur x لا فونكسيون هذه راهي décroissante. واش قالنا لازم تكون décroissante ولازم تكون لا ليميت تروح للزيرو. Donc نشوفو كي نديرو لا ليميت de 1 sur x x يروح plus l'infini égale باينة لا ليميت تاع هادي quand x est envers l'infini égale à 0. أو تحقق لنا الشرط الأول. الشرط الأول تحقق لنا اللي هو f positif et décroissante. 1 sur x راهي positif راهي décroissante و la limite راهي égale à 0. وعندنا g continue bien sûr sinus x
راهي كونتينيو. نعرفوا بلي سينوس اكس من الان بلس لانفيني كونتينيو توجور. سينوس اكس راهي كونتينيو. دونك هنايا لو تيوريم دابل تحقق. effectivement عندنا هاد الانتغرال راهو كونفيرج. واش نقولوا 1 sur x نقولوا 1 sur x positif et décroissante et la limite de 1 sur x quand x est envers l'infini égale à 0 et sinus x est continu. Donc d'après le théorème d'Abel, l'intégrale t'as t'as sinus x sur x dx de 1 plus l'infini converge. دونك عندنا تاني لا سيري تاعنا سيو تحلو. هذا هما عندنا هذا واش عندنا في لا كونفيرج شابيتر 1 تاع المات. نتوما سيو تحلو لي زانتيغرال لازم الواحد يمشي يدو باش يشوف. وعندنا تاني وراها لا سيري تاع عندنا لا سيري لازم الواحد يحلها يسي الماكسيموم باش يحلها ويمشي يديه باسكو كي يمشي يديه اوتوماتيكمون راح يشفع ليهم. بروف ما حش يعطينا حاجه من غير اللي درها هنا في تيدي ولا في الكور بيان سور. انا جينيرالمون واش درنا في الكور درت هنايا ما هادو هما عندنا في لا كونفيرج ديفيرجونس. و جو كونساي تحلو هذه هي. وسمحوا لي الفيديو اللي كان يزغد سي تو اي ميرسي بون كوراج.